كمصحف قدس حبيرنا امرئو زي تمهرتنا قصالي زلو مالت كاب جمرنا تمهرتنا نقصل زلنا لما انت نريو تمهرت دما عينتات امنت زبلا رسنا لما انت عينتات امنت امنت دا حالت دو ايكونتن منياتو مصحف قدس كزارب كله حواري باولوس اب افسون معرف 4 حاجه غويتا يلنا اوكي حنت امنت حنتي تمكت ስለዚህ حنت امنت دكونت زلا አይፋሉን ብዙህ አይነት እምነት አለው ሐዋርያ ጳውሎስ አብ ኤፌሶን ምዕራፍ 4 حنت ጥምቀት ይሉ ስለዚህ حنت አይነት ጥምቀት ያዘላ አይፋልን ሸሞንት አይነት ጥምቀታት አለው ነዚህ ዕብራውያን ምዕራፍ 6 አብተን መሰረታዊ ትምህርት ክርስትና ከመርከሎ በትምህርቲ ጥምቀት ዘይኮነ በትምህርቲ ጥምቀታት ዝበለ ፕሉራል ወይንማ ናይ ብዙህነት ቃል بزسمع من قد مالتيو سلازي بزح عينت ጥምቀት ከም ዘሎ ብዙህ አይነት እምነት ደማ አለው አሜን ከም ደማ ምድሃን ብዙህ አይነት ምድሃን አለው ኢሳይያስ ምዕራፍ 10 ካብ 12 ኢሳይያስ ምዕራፍ 12 ካብ ዒላታት ምድሃን በሐጎስ ማይ ከቀድሕዮም ይብል ስለዚህ ዒላታት እዩ ዒላ ይኮነን ምድሃን ወላው መንፈሳዊ ምድሃን አለው በጎይታ በኢየሱስ ክርስቶስ አሚንና ዳግማይ ብስተውለድና ንድሕኖ ናይ መንፈስ ድሕነት ዝባሃል አለው ናይ ነፍሲ ምድሃን ዝባሃል ድማ አለው ናይ ነፍስ ምድሃን ማለት ነፍስና አብጸጽባህ ብትፈልጦ ቃል ካብቲ ዘይ ምፍላጥ ምንጋፍ ቃል ነቃሉቲ ምድሃን ዝብል ቃል ምንጋፍ ማለት እዩ ኦኬ ካብ ሓደጋ ምድሃን አለው ካብ ሞት ምድሃን አለው ስለዚህ እቲ ምድሃን ዝባሃል ዒላ ብዙሕ حنت علا كونتن علاታት ምድሃን ይልናለው ወላውን ንነፍስኩም ከድሕና ዝኽል ትኹል ቃል በገርህነት ተቀበሉ ይሉ ንማንዩ ነቶም መንፈሶም ዝደሓነሰብ ካል አይነት ምድሃን ስለዘለዩ ኢቭን ሕጂ ዝፍጸም ምድሃን አለው ንሱ ድማ እንታይ ይባሃል ሐዋርያ ጳውሎስ ከነገ ከም ዝበለና ምድሃን ስጋና አኮነን ምድሃን ስጋና እና ተጸበና ከቢልና ነስቆርቆራለውና ኣብ ልዕሊኡ ክንለብስ እንበር ክንቅንጠት ስለዘይንፈቱ ይሉ ስለዚህ ማለት ማለት ክንሞት አይንፎትኒና አባخلو ተዝወስደና ገሌ ሞት ስለፈርحوا አይንሞትና ኢሎም ዝውጅለው ጽቦ አምላኽ መስገን ዘሞማ ጽቦ እዩ ግን አማራጽ የለም በخلተ መንገድ ይኻ ናፍታ ክናአቷ ዘለና መንግስት ክናአቱ ተላኾይና ክልተ አማራጽ ኣለዋ እቲ ሓንቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽን ከሎ በአካል ክንጸንሕ ከለና ከይሞትና ክንከይሻዓላትና ሓንቲ ኦፕሽን ሳንታይ ትባል ራፕቸር ትባል መለኸት መስተነፍሐ ብቅጽበት እዚ ስጋናዚ መንግስት አምላኽ ኮርስ ስለዘይክእል ስጋና እንታይ ክኾን ይክልወጥ እዩ شعيو مولو مدحان زخون يلنا ስለዚህ مدحان ስጋና ንጽብ ያለና በመልክዕ ንጥቀት ወይም በጎይታ ኢየሱስ አሚንና ዓሪፍና ደቂስና ሞይትና በስጋን ተላጸንሕና ድማ በትንሳኤ ድሕሪ ትንሳኤ ዘሎ ስጋ ዝደሓነ ስጋ እዩ ስለዚህ مدحان ስጋ ይብል ተኸብል ደለና ኢሎም ማዓንቲ ሓንቲ ዓይነት እምነት አላ ኢልና መታን ዕጹ ከይነብሎ ጭምድድ ከይነብሎ መታን ብዙሕ ዓይነት እምነት ከም ዘሎ ይዘረዳ ከም ዘለዎ መንፈሳዊ مدحان ብዙሕ ከም ዝኾነ ወይንማ ድሕነት ብዙሕ ዓይነት ከም ዘሎ ጥምቀት ብዙህ አይነት ጥምቀታት ከም ዘሎ ጥምቀት ማይ አሎ ጥምቀት መንፈስ ቅዱስ አሎ ጥምቀት ሐውሎ ጥምቀት መከራ አሎ ጥምቀት አባካል ክርስቶስ አሎ ጥምቀት ሙሴ ዝባሃል አሎ ጥምቀት ኖህ ዝባሃል አሎ ብዙህ አይነት ጥምቀታት መጽሐፍ ቅዱስ ተጠቅሽና ከም ዘሎ ምድሃን ድማ ብዙህ ከም ዘሎ ከም ድማ እምነት ብዙህ አይነት እዩ ለማዓት ሓሙሽ አይነት እምነት ክንሪኢና ጃስ ሎም ከነጻጽሮን ከወዳድሮን ዘለኹ ናይ ምድሃን እምነትን ናይ ሃይማኖት እምነት ዝባሃል እዩ ምክንያቱ ንሕና ዘሎና ድሕረ ባይታ ሓደ ሃይማኖታዊ ድሕረ ባይታ ስለዘሎና ሓርቲ ከሓድያን ኣይኮናን ብሕብረተሰብና ብፍርሃት አምላኽ ዘለና ከም ሕብረተሰብ ካብ ሃይማኖት ዝመጸናይና ስላሴ ገለ አመራለና ብዛዕባ መስቀል ገለ አመራለና ካለ የተረፍስ ልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነብዕል ህዝቢና ኣይኮነ እንዲና ትንሳኤ ኢየሱስ ክርስቶስ ተባሂሉ ሓደ ጊዜ ብጓይላ ዳኾይኑ እምበር በምኽንያት ትንሳኤ ለይታዊ ትሪድና ተባሃለና እንዳተለጠፈ እምበር ትንሳኤ ከም ዘሎ ንኣምን ኢና ማለት እዩ ስለዚህ ካብ ከምዚ ዓይነት ድሕረ ባይታ ስለዝመጻና ከምዚ ከሓርቲ ኣይኮናን ነገር ግን አይና ዩቲ ዘድሕን እምነት ዝባሃል ነገር ዝተሓዋወሰ ስለዝኾነ አይና ዩ ሓቀኛ ድሕነት ዝህብ እምነት ኣብ ዝብል ሓሳብ ክንሪኢና አምላኽ መስከን ስለዚህ ሓሙሽተ ዓይነት እምነት ኣሎ ክንብል ከለና ሎማዓት ኣብ ቶኪርና ንሪኦ ኣብ ቁጥር 2 ኣብ ቁጥር 3 ዘሎ ብምንጽጻር እዩ ኣብ ዝመጽ ዘሎ ሰሙን ድማ ኣብ 3 ኣብ 4 ዘሎ ክንሪኢና መጀመርታ ግን ተን ሓሙሽተ ዓይነት እምነት ክነግረኩም ቀዳማይ እምነት ብዙሕ ግዜ ዝብሎ እንታይ እዩ ተፈጥራዊ እምነት በሃል እዚ ተፈጥራዊ እምነት ድማ ኣብዛ ምድር እዚኣ ብዘይ ስቃይ ክነብር አምላኽ ንኹሉ ህዝቢ ዝሃቦ ኣብ ውሽጥና ተቐመጠ ናቹራል ወይንማ ተፈጥራዊ ዝኾነ እምነት ኣሎ ኦኬ እዚ ተፈጥራዊ እምነት ካብ ዝኾነ ዓይነት ፎቢያ ብሎም ዘማዓዲ ፎቢያ ማለት ፍርሃት ማለት እዩ ሕጂ ስለዚህ ኣብዚ ምድር እዚ ብዘይ ፍርሃት ክነብር መታን ዝሕግዘና ናይ ተፈጥሮ
እንታይ ኣለና እምነት ኣለና ኣምላኽ ዘቐመጠልና ኢየሱስ ጎይታዬ ጳውሎስ ብዛዕባ እዚ ሓደ ነገር ተዛሪብሎ ቅድሚኡ ግን መክብብ ምዕራፍ 11 ክዛረብ ከሎ ኣብቲ ብዙሕ ፍልጠት ዘለዎ ኣብኡ ብዙሕ እንታይ ኣሎ ኢልና ስቃይ ኣሎ ኢሉ ምክንያቱ ብዝፈለጥካዮም መጠን ንኣብነት እዞም ማይክሮስኮፕ ጌርካ ዝረኣዩ ጀርምስ ኣለዉ ሓቀይ ሕጂ ንዓታቶም ተዳእሪኻዮም ኣብ ኩሉ ቦታ ስለ ዘለዉ ብሓቂ ኣብ ዕንትና እግዚኣብሔር ማይክሮስኮፕ ጌርና ተዝኸውን ኣይምነበርና ነርና ሙሉእ መዓልቲ ክንሕፀብ ሙሉእ መዓልቲ ሳኒታይዘር ሒዝና ብጅባና መኸድና each and every ክንቀትል ኣብ ኢድና ዘሎ ጀርምስ ምክንያቱ ከምዚ ዓይነት ሕማም ዘለዎም ሰባት ኣለዉ እንታይ ይበሃሉ ጀርሞፎቢያ ዝበሃል ሕማም ዘለዎ ማለት እዩ ስለዚ ሓኪም ብዙሕ ይሳቀ ክብለኩም ከለኹ ስለ ዝፈልጥ እቲ ሳይድ ኢፌክቱ እቲ ጎዳኢ ጎኑ ናይቲ ዘሎ ኣትሞስፌር ስለ ዝፈልጥ ብዙሕ ይሳቀ ኢሉና ስለዚህ እምበኣር ሐዋርያ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉና ኣሎ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 10:25 ሰኑ ተራንቢብክለይ ቀዳማይ ቆሮንቶስ 10:25 ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ እዚ ብተፈጥሮ ዝተዋሃበና እምነት ክንነብር ከም ዘሎና ዘተሓሳስብ ሓደ ዓቢ ዝኾነ መልእኽቲ ኣቐሚጥና ናብ 10 ምዕራፍ ቀዳማይ ቆሮንቶስ ማለት እዩ ቁጥሪ 25 ቅልጥፊ እቲ ኣብ መሊኡ ዘሎን ናይ እግዚኣብሔር እዩ እሞ ኣብ ዕዳጋ ዝሽየጥ ዘበለ ኩሉ ስለ ሕልና ኢልኩም ገለ ከይመርመርኩም ብልዑ ያ ብርን እታ ኣብኣ ዘሎ ናይ መን ናይ እግዚኣብሔር እሞ ኣብ ዕዳጋ ዝሽየጥ ዘበለ ኩሉ ስለ ሕልና ኢልኩም ከይመርመርኩም ብልዑ እንተዳ ክትመራመሩ ጀሚርኩም ብዛዕባ ኣብቲ ክሽነ ዘሎ ኩነታት ኣይትበልዑን ኢኹም እንተዳ ክትመራመሩ ጀሚርኩም ኣብቲ ዕዳጋ ዘሎ ኩነታት ኣይትነብሩን ኢኹም ስለዚ ካልእ ትረፍ ክትነብር ተዳኾንካ ምድርን ምልኣታ ናይ እግዚኣብሔር እሞ ኣብ ዕዳጋ ዝሽየጥ ዘበለ ከይመርመርኩም ብልዑ ክብለና ከሎ እዚ እንታይ ዓይነት ፌዝ ክህልወና ከም ዘሎ ናቹራል ፌዝ ኣምላኽ ዝቐመጠልና ኣሎ ባይ ዘ ወይ ኦኬ ስለዚ እዚ ናቹራል ፌዝ ኢልና ቀሎ ሕልፍ ክንብሎ ኢና እቲ ካልኣይ ሎ መዓንቲ ኣተኪረ ክሪኦ ምሳልሳይ ደልዮ ዘለኹ ድማ እቲ ሃይማኖታዊ ወይ ድማ ልምዳዊ እምነት ዝበሃል ሃይማኖታዊ እምነት ማለት ድማ ብኣምላኽ ዝኣምን ነገር ግን ንኣምላኽ ዘይስዕብ ብዛዕባ ኣምላኽ ዝፈልጥ ነገር ግን ንኣምላኽ ዘይፈልጥ እስኩም ሎም ትፈልሊ ሃይማኖታዊ እምነት ብዛዕባ ኣምላኽ ትፈልጥ እያ ንኣምላኽ ግን ኣይትፈልጦን እያ ሃይማኖታዊት እምነት ንኣምላኽ ኣይትኽሕድን እያ ኣምላኽ የለን ኣይብሉን እዮም እቶም ሃይማኖታዊ እምነት ዝኣምኑ እኳ ደኣ ንኣምላኽ ብዛዕባ ኣምላኽ ፍልጠት ኣለዎም እንታይ ይበሃሉ እዚኦም ሓደ ግዜ ኣብ ከናዳ ክርስቲያን ኮሌጅ እናተማሃሩ ከለኹ ሓደ ፕሮፌሰር እንታይ ኢሎም ክሪስተርስ ኢሎም ኣሎ ክሪስተር ማለት እንታይ ማለት እዩ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ዓመት ክልተ ግዜኦም ኣተን ዝገብሩ ንሳተን ድማ ክሪስማስ ክኾን ከሎን ኢስተርን ክኾን ከሎ ስለዚ ካብ ክሪስማስን ካብ ኢስተርን ሓደ ቃላት እዩ ክሪስተርስ ኢልዎም ስለዚ ክሪስተር ማለት ክሪስማስን ኢስተርን ዘብዕል ማለት ትንሳኤን ልደትን ዘብዕል ማለት እዩ ካብዚኦም ሓሊፎም በቃ ተኻሊ መዓልቲ ኣይምልከቶምን ቤተ ኣምላኽ የለውን ግና ከንታይ እዮም ዝበሃሉ ክርስቲያን እዮም ዝበሃሉ ስለዚ እዚ ሃይማኖታዊ እምነት ንሰብ ድሕነት ኣይህቦን እዮም ኦኬ ጽቡቕ ጌርና ክንሪና እታ ሳልሰይቲ እምነት ድማ እተድሕን እምነት እያ ስለዚ ቀዳማይ ተፈጥሯዊ እምነት ኢልና ኣለና እቲ ካልኣይ ድማ ሃይማኖታዊ ዘየድሕን ልምዳዊ እምነት ኢልና ኣለና ሳልሳይ ድማ ድሕነት ዝህብ ዘለኣለማዊ ህይወት ዝህብ ናይ ምድሓን እምነት ድማ ኣላ እታ ራብዐይቲ እምነት ድማ እተዓቢ እምነት ናይ ናብራ እምነት መጠን ዘለዋ ሳይ ዘለዋ ዓባይ ንእሽተይ እንትበሃል ጎደሎን ምልእትን እንትበሃል እምነትካ ዓባይ እምነትካ ጎደሎ እያ እንዳበለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝዛረበለን ከምኡ ድማ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብዙሕ ቦታታት ብዛዕባ እተዓቢ እምነት ራብዓይ ዓይነት እምነት እዩ ሓምሻይ ዓይነት እምነት ድማ ናይ ኣገልግሎት እምነት እዩ ንኣገልግሎት ዝወሃብ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ንሓደ ቃል ጥበብ ንሓደ ቃል ፍልጠት ንሓደ ፈውሲ ንሓደ ምልላይ መናፍስቲ ንሓደ ድማ በቲ ሓደ መንፈስ ናይ እምነት መንፈስ ይወሃቦ ኢሉ እዛ ናይ እምነት መንፈስ ትብል ንኣገልግሎት ዝወሃብ ክኸውን ከሎ ንኩሉ ሰብ ዘይወሃብ ንኣገልገልቲ እግዚኣብሔር ከምቲ ንሓደ ቃል ጥበብ ዝህቦ ንሓደ ድማ ትንቢት ዝህቦ እዚ ድማ ናይ እምነት መንፈስ ተባሂሉ ዝወሃብ ናይ ኣገልግሎት እምነት ድማ እዩ ሓንትላ ሻድሸቲ ግናኸ ብጌጋ ንጠቕሳ እሳ ድማ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ብዛዕባቶም ፍረ መንፈስ ቅዱስ ክዛረብ ከሎ ሐዋርያ ጳውሎስ ማለት ፍረ ናይ መንፈስና መንፈስ ግናኸ ፍቕሪ ዕርቂ ዓቕሊ ለውሃት ሕያውነት እምነት ህድኣት ያኽለን ንባል ሕጂ ኣባ እንታይ ኣላ ሓንቲ ካባታተን መበል ሻድሸቲ እምነት ብላላ ስለዚ እዛ እምነት እዚኣ ኣብ ትግርኛ ናይ እምነት ዘላመር እምነት ማለት ኣይኮነን
مهنياتو أبتي نا إنجليزي تايزبل faithfulness أموننت يختبال نيروح لذي أبتنا word أزرار باي أوكي لذي faith يكون faithfulness مهنياتو لا أموننت faithfulness يعتبل أوكي لذي أب إمنت أتينا categorize كنقبل عين خلانينا وإنما أمدب إمنت كنتوا عين خلانينا لذي أب إفيسون أب غلاطيا معرف حموش تزلا faithfulness أموننت يمر إمنت يكونت نبار كنا عينت إمنت لينا لنا كناي حموشته حجي كل جزء أنا دقاقي مثل الزمهور بسمرتي أبتشش إذا ناتكم تقولوا لكم سمرت حجي نفسك كيف كزر له حراي نايتفضل أمنت نمت هيتكم ننابرة أوكي ناحية مالت أمنت نمت هيتكم نعقبت مالت نمتعشى له خلنا ولا نعقبت كم زي هارا بالوس يلولو إذا أي تكبر أي تتعام أي تحاز زجبر زبعل زبهال نعقبت سجا أنت زي كوينوس كاو حالفون منهم أيتكمني نمرحان أيتكمني مالتي نعقب السجاج أنت مالتي 4 معالتي ترى تسعين كاتشوم 4 سنين تسمعك هكاش عقبت هكا مش نعم لا خسي دس بالكاي مسلكه لذي أنت تسمعك أساس فاشين تسمعك عقبت تسمعك كم زين نعم لا ذو حقوس كاي خوين تسمعك لذي زين نمسجاب سجا تزي كويني لو أبقلا تسولونكي نمسجاب سجا أنت زي كوين إذا حيمانة أمنت نمرحان من أنت أبلا حيبلني أوكي اتصال ساي أمنت نمتاي تكم نايمرحان أمنت نمنتاي نايزل عالم هيوت نموراس باي ذا واي إذا نمرحان أتواب أمنتن أتزعبي أمنتن ببيني هذا ماذا لو سمون صبي نهمرينا حراي بتعمل كتقمنا أب هيوتنا أم نابرانا بزعبا عيناي أمنت يتك على زارب زلق قدامين نقال أملاق مقاقلنا نمفلات كحجزنا يو كلاي دما أب هيوتنا على هذا جزء نحاله نجر كاب أملاخ نخي تقبل أمنت تقول لك أخليه نعمنت فوسي خي تقبل أمنت تقول لك أخليه إذا ما لت جن جو أمنتك وإنما من حنك أمنم علاقة زي أتو نجريه أوكي سلازي عمنك أي رغب كانك تكون تغليها سلازي عمنك بدخلك تحلف تغليها سلازي عمنك بمكارك تحلف تغليها سلازي عمنك هارا أولوس مني بيدروس نقولي سلازي عمون حدا سقوم تسقيمه قبل أنت مسيو قبل علماء مسيو أتوم قالوا جناي عمون أوكي مناتو أي سقومون أفتح ما يموتون مني إمنة اللون ترى إلنا هارا بيدروس أتوم قالوا تعمون جناخه ناي من حن إمنتهم من مزتن كفاية كونه سلازي زخوانه بمعنى كقداي بمعنى زترفك كان جرت هذا حليو من حن كأي ترفكانيو مثال لهم ده مغنياتو ترابعتي إمنت ناي نابرة التعبي إمنتها أوكي أنت عايز بلا بتحكي زي كابش نشجرن أوكي نشجر مالت كابز الله خيو كنا تاتنخطوت أكان كابز الله خيو دحاني هذا الله حقن نبزبه لسه أوكي كتسجر نبز حاشة نابرة نبز حاشة هيوت نخت سجاجر زت أما كان ناي إمنت عينتيو إذا أنت نقوله زعبي إمنت أوكي زعبي إمنت أترى أتحمل شيئا ناي منفس كدوس هي إمنتيو كويتا مسكن لو من بقر أتوكرنا هم رئيس دلي إذا حيمانتاويت إمنت اتبهال نمدحن منم كم زي بالله كويتانا نمدحن يا يسوع كريستوس نتوم فارساوين زبهالو كاب إسياس معرف عسران تشعتن حالة أغسي تغيسو خمزي لهم أتنا عايز لكم مفرح وإنتنا أملاخ لكم مفرح سي كم بهال سابي ويلهم كويتا يسوع كريستوس ما عايز خمزي لهم تلاعيلنا أما تيوس وانجيل معرف عسر تحمشت تاريخ تفلطيهم حدا أوان حواريات يداوم كي تحاسبوا إنجيل خبر عمس رعيهم دك أما زامور تخيلوا من أبغيتها مسيهم يداوم كي تحاسبوا يبلعوا لهم سرعة عبيتي يفرس له لأن سرعة أملاخ يكون نافريسهم وين قال أملاخ يكون نافريسهم أفريسهم ما زلوا سرعة عبيتيو إلهم نبغيتها مسموسو غويتا يسوع كريستوس كم زيلو مليس لهم نسخاتكم لو قدا منتي سرعتكم كتبلو نقال أملاخ تغيركمهم كانتو قبركمو أملاخ يلو أوين ما موسى أبوخان أديخان أخبر بله نسخاتكم جنا أتنبوين الدين زقبا مبا غيريو وين ما قربان غيريو أنت رايلو قد مخبار أبون أديون يبلون تشبلو هلهم ده سلازي أتنا أملاخ ذلكم فرحات أتنا أملاخ ذلكم أملخو أنت عينة أملخو يو هاي ما نتاويو بعضكم سرعة أملخو تقبريهم أنت سرعات تفلسوا يخم بلبهم جنا كاب أملاخ تاخم يلوم قويتا الرحوقاتكم سلازي هاي ما نتاو أمنت مالتيو أنت ريتشوال تقبريها أنت سرعات تفلسوا يخا معلتات حليها علتات حليها صوم 4 صوم فلستها صوم تنسائي صوم ننوي
ننوي تصومون تهم زم كتنا يفلت جنا تصومنا بزح عينة تصومات بزح عينة معلتات بزح عينة بعالات الناب على كاز جبر نجر جن مسلب انت زي بقولو كونكشن زي بقولو إساس يلوم قويتا بزعباتكم صبغة تنبه إذا هز بزي بخنافورية خبرني بلبو جنا كباي رحوقيو تمهرتي تبلا لبا تمهرتي تأزاز سب إن حلوه نخنتو انت جبرني يملخني إلو سلازم بقار إذا هايمانوتاوي إمنت إزي كم تقول تيسوس أما تيوس معرف عصر تحموش الزبالو آوي وين دقاوي سرعة تنبر وشتو مس أملخ ريليشنز اللي يكونن كونكتد يكونن اللهم لو بزوج زي كبا أمنتنا هيوتك ترى أنسألكم كبصة مع 4 حنت معتي قوليلا أي فلتني انت هنا جن ولا ونشميون إزرايكم تفلتوش معك غيركم قويتا مسابلكو قبالي قويتا إزراني يرخم تبع باولوس ساول نيرو قالكم تات نقايا يروينا جن أنا ده حتى بخلت أنا حتى شمي مساقل قلت وزخيس لزخون بروفيتيك نمس لزخون هيك غيركم كريستياني بقى الزرار با جن كريستيان نيركالون ترى لكمني مس عملا حبرت نيركالون ترى لكم جن عين برنن اللهم لا سلازي أتي بدقة زجبر سرعات أتي كم حقي غير كاتجبرو من مللاس مس املاح حبرت كل وكاز جبر ايكونن منات عينت امنتي زي هاي مانوتاوي ايو هاي مانوتاوي رايو قويتا يسوس كروس حدا غيزي نيكوديموس بحال سب مصيو نا قويتا بليتي مصيو نمنتاي بليتي مصي تداينا بقطر انت دا مصيو بتسعه زي نقويتا يسوس كريستوس نسعبه وينما زمسكروا زبله كابيت مقدسهم يسغو سلازنبرو نيكوديموس دما كيوغز وجزت بحال الله خاي جزت مالتي قبي امص متا مجزت بحال امصاق قدس وجزت يزبال وجوز يخون الحواريا باولوس هكاي جزوت يخون ايبلن اي ثينك ناجز كيتون تجزيت كالله تبلقال توجيز كالله كون زلوا قال اوكي ስለዚህ وجزت بحال ስለዘፍርሖ ኒቆዲሞስ ናብ ኢየሱስ ክርስቶስ ብለይቲ መጽዩ እንተ ላሪኹም በሐይነ ሐቂ ካብቶም ዝጻረርዎ ዘለው ፈሪሳውያን ካብቶም ንጎይታ ዝቃሞ ዘሎ ዝሓሸ ሰብዩ even حدا زحاشة قالون تزاريو ناب قويتا مسيو ربي لو أسلام أيلو خيتو لني ربي مالت ناي أسلام وينما ناي عرب قانقوا يكونن ربي ما بقول نمتا قالي ناي هيبريو ناي إبرايس قالي مالت قالوا لما انت مالتي ممهر مالتي بزح غيزي قويتا أبقال أملاح ترجم ناس لازلو سلازي ربي لو بجكا أتأملاح مسؤوزو خونة سب نزين سخات قبر زلخات تأمرات قبر زخيل يلن مو ممهر كوينكا كاب أملاح كم زمت آخا تنقبر حق زنو زيها نفلت قالوا نايلو حجي إذا فلتت زيها نيقوديموس وحسنت داقما يلدت آها بطن اللهم لو لذا هايمانوتاوي بزعبا قويتا يفلتيو نقرقن داقم سلازي تولده مس منفسا وعالم مس أملاها وعالم ريليشنشيب يبلون حبرت يبلون سلازي قويتا يسوس كريستوس نابتي ما بعتا زخونه تمهرتي يامتي وخند زخون خندي قال زخون شحام سب أي مسئلة مس قاونو مس قال متى تحسبوه تايلو نيقوديموس يلو داغما انت رازي توليد كان منغس املاك تاتو يتغني خيلو غان اتي وشو نيقوديموس ويلك سمس عرقه كمغيرو ناكرس اديو كالا غزي خول دخل بحق بلك الله كاماين كام منفس انت زي تولده منغس املاك اتو زخل يلن يلو سلازي تاي مالتيو حدا سب منغس املاك اتو تدا خوينو نا املاك فلطو زي كونس مس املاك انت كون زلو اسكفالط بلو امين كفالط الله سب بقالا ازراربا مصحف زارب كله نا املاك نفلطو يلو هوسي ما عرف شو يشقول ثلاثة كنفلت له ما تاني قبره نسعبه هاي ما نتاويت امنت بزعبة أملاح تفلت يا تدحن امنت قلنا انت تقبرها فلو تقبرها اسكامين تسعب يا هاللوه هو تتهب يا يسوس قويتايو كابتا قويتا تقبل كل جيزة جميرة سنبت راح يكون سولوس يوصي خلو ربعوس يخلو قال ما عطا كل جيزة بيت أملاح مسكن كتكي جمر انت عنتوي كريسترس يخون كان مالتيو كريسماسن إيسترن تمس عينة يخون كان نبي حكي بيت أملاخ مخد مال الشعوذ اللي على كان قال له بيت أملاخ تنافق كم تلك أنت هتقول مسلكم نبي حكي بمتعة تقول حدث داقم توليدو ديو ويس لمداوي امنت حيمانتاو امنت اسعب على بمتعة تقول ترايلنا نقال أملاخ زلوا سمعت لأن إجزابير لمنفسه ونقل زلوا سمعت بس عك زارب كله إجزابير حياوي مخانو تعيمكم مو انت رأى خوينكم سي كم تم مع السولدو حجيس كحجي نبل
كم تم حجز تولدوا هسانات كوينكم نتحواس زي بلو منفساو صبان تاغورو بهاغو يلو قول عام مستولده نصبا زلو بهاغي كما يمخانو مصحف قدس نغيرنا لو ابايت على ما نفلطنا قولت مستولدو ممهيروم ايفلطن اتما صرف تشدش ورحي اتجعت ورحي كبد خلو غويتا صبو غير يعلموم امين وص مسبلكا يبلو املاخ مسكن افتو وشطوم ابتي كبابي افلبا ابو خلته بمبا لوخا خباتاتن املاخ مسكن امين زبوله مسلوكم مناتو مستولده ممهيرو ابي فلطو بقى حنفنا فيدليا اقول مسرها بها ممهيرو يفلطن يسحبا زلو وصماتكم زغبرو ስለዚህ እዝንታይ ንብሎም በአር ተወልዲው ስለዚህ ዳግም ዝተወልደ ሰብ ከምቲ ቆልዓ ምስተወለደ ናይ ሙላዱ ምልክት ቆልዓ ዝጠብብ ከምኡ ድማ ሓደ ሰብ ዳግም ተዳአ ተወሊዱ ንቃል አምላኽ እንታይ ገብሮ ተዳኢልና ይጾምኦ ንቃል አምላኽ ይሰትዮ ምክንያቱ ቃል አምላኽ እንታይ ዘይብሉ ጸባይ ሕዋስ ዘይብሉ ታዲያ ኮነ በኋላ አዘራርባ ዘይተጀለሐ ማለት እዩ አሜን ኢየሱስ ጎይታይ ዘይተጀለሐ ጸባ ጥዕና ኣለዎ ዝተጀለሐ ጸባ ግን ተቃጠነ ጸባ ግን ክነፍሐካ ተዘይ ኮይኑ ኒትሪሽን ይብሉ ትሑስቶ ይብሉ አይልውጠካኒዩ አይዕቤካኒዩ እኳ ዳአ እዚ ቃል እዚ ልግዕ እዩ እስኪ ልግዕ መናለ ሰልጦ ልግዕ ማለት ደሓና ባይ ዘ ወይ ወላውና ኣብ ሰብ ኣሎ ኣብ እንስሳታቱን ኣሎ ልግዕ ማለት ኣደ ምስ ሓረሰት እትሽዑ ዘሎ ምናልባት ናይ ክንደይ መዓልቲ ምዃኑ ይፈልጦ እንትቲ ግዜ እትሽዑ ዝፈስስ ጸባ ልግዕ ይበሃል ብጣዕሚ ሓፊስ እዩ ትሑስቱ ድማ ብጣዕሚ ብዙሕ ጽቡ ዝኾነ ትሕዝቶ ዘለዎ ጸባ እዩ ነቲ ናይ ተቆልዓ ዕቤት ኣዝዩ ወሳኒ ዝኾነ ጸባ እዩ አሜን ዶ ስለዚ መጽሐፍ ቅዱስ ዘይተጀለሐ እንታዩ ጸባ እዩ ኢየሱስ ጎይታ ነዚ ናይ እግዚአብሔር ቃል አምላኽ ይተጀልሕ ኢሉ አሜን ኮሚሉ አይንበኩም እንደኹም ተዝብላሎ ካብዚ ቃል እዚ ሓንቲ እኳ ኣይትወስኽ ሃይማኖት ታይ ዝገበር ተዳኢልና ዘይተጻሕፈ እንዳወሰኸ ከምዚ ገይሩ ዘርጉርነት መጽሐፍካ ክሽኮመሽ ዘይትኽእል ነዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢሎም ምን ተስርዓትኩም ክትብሉ نقال أملاح تجركمو كنتو كابتاب قال أملاح زلون ملعلس ዝተወሰኸ ስርዓት ይበዝሕ ነዚ መጽሐፍ ቅዱስ ኣብ ቃሉ ሓንቲ እኳ ኣይትወስኹ ይለና ክንደይ ግዜ ከም ኢሉና ባይዘወይ ትፈልጡ ዲኹም ክንደይ ግዜ ከም ዝበለ ክንደይ ግዜ ከም ኢሉ መጽሐፍ ቅዱስ ንቃል ኣምላኽ ኣይትወስኹሉ ዝብል ሰለስተ ግዜ ኢሉና ኣሎ ቀዳማይ ኣብተን ሓሙሽተ መጽሓፋት ኦሪታት ኣላ ኣብ ዘዳግም ምዕራፍ 6 ናብ ቃሉ ሓንቲ እኳ ኣይትወስኽ ኢሉና ኣሎ ከዛ ሃኸረና ኢሉኻ ኣሞንጎ ድማ ኣብ መጽሐፍ ምሳሌ ምዕራፍ 6 ምዕራፍ 30 ምሳሌ ቁጥር 6 ድማ ከይዘልፈካ ሓሳዊ ኮይንካ ድማ ከይትርከብሲ ናብ ቃሉ ሓንቲ እኳ እስኪ ሓንቲ እኳ ንበል ሓንቲ እኳ ኣይትወስኽ ኢሉና ኣሎ ካላ መወዳእታ ድማ ክውድ ከለኻ ከዛ ሃኸረና መጽሐፍ ቅዱስ ክንውድ ከለና ድማ ናብዚ ቃል እዚ ዝወሰኸ መዓት ክውስኽ ኢሉ ከዓ ኣብ መጽሐፍ ቅዱስ ቃል ኣምላኽ ማንም ሰብ ክውስኽ ከም ዘይብሉ ከዓ ነጊሩና ኣሎ አሜን ዶ ስለዚ ዘይተጀለሐ ክብለና ከሎ ሕዋስ ዘይብሉ ቃል ክብለና ከሎ ዘይተቀየጠ ዘይተሓዋወሰ ማለት እዩ እግዚአብሔር መስገን ስለዚ ጽሩይ ቃል ሃይማኖታዊ ግን ታይገብር ከምቲ ጎይታ ኢየሱስ ዝብሎ ምን ተስርዓትኩም ክትብሉ ራይ ሙሴ ብግልጽ ኣብ ኦሪት ተቀሚጥሎም ኣሎ ኣቦኻን ኣዴኻን ኣኽብር ይሉሎ ኦኬ ንሳቶም እንታይ ኢሎም እቲ ነቦይ ነደይን ዝግባእሲ መባእ እንተ ደኣ ጌርካዮ ግድ ምኽባር ኣቦኻን ኣዴኻን የብልካም ኢሎም ንቓል ኣምላኽ ተገይሮሞ ስለዚ መጽሐፍ ቅዱስ እቲ ሃይማኖታዊ እምነት ዘይድሕነሉ ምኽንያት ሕዋስ ስለ ዘለዎ እዩ ልምዳዊ ስለ ዝኾነ እዩ ባህላዊ ስለ ዝኾነ እዩ ነዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እወ ምስ በዓብ ትስዕቡ ኢኹም እወ ብዛዕባ ኣምላኽ ፍልጠት ኣለኩም ነገር ግን ኣፍ ኣውዳ እምበር እንታይ ኣይኮነን ልባዊ ኣይኮነን ዳግም ዝተወልደ ኣይኮነን ሓበሬታ እምበር ኣብ ልቡ ዝኣተወ ርትዕ ዘለዎ ዝተቀየረ ህይወት የብሉን ነዚ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ እቲ ኣብ ሙሴ ተጻሕፈ ሕግታሲ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ክስቀል ከሎ ቀንጢጥዎ ክነሱ ነገር ግን ኣብ ምንታይ ዝርግሓሎ ኣብ ልቦም ዝርግሓሎ ኢሉ ኣምቢብና ኣለና ኩላትና ነንብቦ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 ንራይ ካልኣይ ቆሮንጦስ ሳልሳይ ምዕራፍ ኣብቲ ብሉይ ኪዳን ከንብቡ ከለው እቲ ብክርስቶስ እተቐንጠጠ መጋረጃ ክሳዕ ሎም መዓልቲ ኣይተቐልዓሎምን እሞ ሓሳባቶም ተኾይኑ ደንዚዙ ኣሎ ክሳዕ ሎሚ ንሙሴ እናኣንበቦ እቲ መጋረጃ ኣብ ልቦም ተኾይኑሎ ተዘርጊሑሎ ይብል ዋው ኣብ ገሊኦም እሞ ኣብ ልቦም ጥራሕ ኣይኮነ ተዘርጊሑ ነቲ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ዝቐደዶ መጋረጃ
حجون مجارجة جيرون بيت خرسيان أبسلة يخفلوها صلى وصاي صلى ويزر ناي معرباويان حدا أصل زبال تريف له ماله لكن أبعدنا جن أصل الله قدس زبال الله قدس قدوسان زبال الله أصل مالت كان شلو مالتي اوكي تهز ابدغ خوينو دغ سلام زلو قال مغرفت ولا علو تبال زي اصد بال زابين يروت قند نايز عينت سرعت ابول كيراز نبره اب حق موسى نبره حجي خالو دو اب قال بيت امنتات استيلالو قدس زبال دمالو اغر خاوصي خاطاتوا ጫማህ ማለት እግር ሃይወጽኒ ጫማህ ወጽ ያታአተው ድማ ቅድስ ዝባሃል አለው አይኮን እንዴ እታ ሳልሰይት ድማ በጀካቶም ካህናት ካልካት ወዘይኩን እንታይ ትባሃላላ ቅድስ ቅዱሳን ትባሃላላ ባኻንታ ያላ ክሳብ ሕጂ ለው መጋረጃ አይ ነው ክሳብ ሕጂ መጋረጃ አለው አፍታ መጋረጃ ድማ ብድሕርት መጋረጃ ድማ ታቦት ተባሂሉ በአርባዕተ ገለል ይስራሕ አለው በሳንዱቅ ይስራሕ ባይዘይ ታቦት ዱፕሊኬት አይገብርኒ አይ ባዛሐኒ አሜን ታቦት ክንዳ ሃን ታቦት ያ ኦኬ ሃይማኖታዊ እምነት ታቦት አለው ክሳብ ሕጂ አትሐቀኛ እትምድሓን ዝብ እምነት ግና ታቦት ይብሉ ምክንያቱ ኣብ ኤርሚያስ ክዛረብ ከሎ በተማዓልተቲኣ በዛዕባ ታቦት ኪዳን እግዚአብሔር ተገብርኒኹም አይ ክትሓቱኑን ይኹም ኢሉ ካላይ አይ ከተድልየኩም ድማ እያ አሜን ታቦት አይድለናኒ መጽሐፍ ቅዱስ ታቦት የለን ይለና ተወዲዩ እቲ ናይ ቡሊ ኪዳን ትእዛዝ ግን كساب حجي أبلبهم تزرجحوا علمو نموسى إن أنببو كساب حجي بتي سرعة تتجاور له يملا سلزة حيوانات تاوي نجر أتأملق بكرسوس يسوع زوجدو نجر عندنا نعول لغاقيبوس نعول كخيرو كافتن حواويسو كخير زدلي امنتي بحال حيوانات تاوي امنتي بحال إذا حيوانات تاوي امنتي ما كلاتنا زعبنا له كلاتنا زمتنا يو دحرة بايتايو سلازي حدا كابت زعابه ملاليو دما رقص أنينات زي العالماوي هو تيبلون زو خلو سنة جيركا زو خلو 4 صوم تيرنكا صوم فلسطة وتيكا صوم نونو درميركا أمودا تبزعبا دحنت كانت دا تحديدكا أبا مسكور كيس فريت بلك بزعبا دحنت رقص أنينات يبلو من أملاخ يفلت اعتا ملسي وإنما دحرموت يزفلت اعتا ملسي اتا دحن اتا رومي معرف 10 قدر 10 زلاتا سالسيت نبلا زلنا هيوت تهب داغماي لدت اتبكا امنت غنا رغصنينت زل علماي هيوت الله امين حجي نابغويت انت دا كيده منغست املاك كم زورس رغصنيا خون وين غويتا يسوع كريستوس تلامصي موسى كم زوسدني رغصنيا خون نمنتاي اذا امنت زيا رغصنينت الله كلام ما هنقول لنا قدامي ملوك يوحنس معرف حموشته قطر 13 قدامي ملوك يوحنس معرف حموشته قطر 13 سنن تلارخ كان ببلي يسوع قويتاي نحنا بكريستوس يسوع امينا بحق داغم تدا توليدكا قدامي ملوك يوحنس حمشاي معرف قطر 13 حدث داغم تدا توليدو نايزل عالم هيوت كم زلو رغصنينت አለው እስካሜነ يسوع قويتاي مناتو تقال كم زيبل عم بيعولك نسخاتكم باسم ود أملاخ التعامنوا زلهم نايزل علم هيوت كم زلاتكم انت تفلتوا إليه إزز أحفلكم زلهم آمين هاليلويا نسخاتكم باسم ود أملاخ التعامنوا زلهم نايزل علم هيوت كم تهلوكم am I right كم زلاتكم كم تهلوكم تناخوينو متعيو كم زلاتكم تناخوينو جنا حجيها علاتكم اسكانا علن بولو امين انا بقول عايلكم اجهم نايزل العالم هيوت علوني هاليلويا كهلوني كونن علوني مناتو ذاك سالسيت امنت اتدحن امنت رغصنينت علوا بريز جاد مناتو مصحف كزارب كله ولد املاح مخنا منفسنا مس منفس املاح كوينو تجبرلنا يمسكرنا الله مسكرنت عليك وشتخا رتعلو مس املاح سعرك خمس جبرك املاح خم تقبلك not only كريستوس يسوع تسعبو كريستوس يسوع قبل بخا كم زاتوي اوشتها كم زلو نسخه بيت مقدس املاح مخانكا امين سلازي حيواناتاوي امنت كابز اصبيو روحي يسوع غويتاي سلازي بزعبا املاح يفلط امرنا املاح يفلطوني ሃይማኖት ማለት حبريتاي بكريستوس يسوع امنت ማለት ድማ ርክቢ ምስ املاح ريليشنشيب ምህላዊ امونغو ولادن امونغو ولن ዘሎ ርክቢ امين دو نبحقي داغم ولاد ማለት እንታይ ልወሎ መጽሐፍ ክዛረብ ከሎ እቶም በክርስቶስ ኢየሱስ ዘለው ንሳቶም እንታይ ብሎምን ኩነኔ ብሎምን ስለዚህ አነ አይኩነንን ይትብል ማለት አሜን ክርስቶስ ኢየሱስ ኣብዚ መጸል እዋን
نايزل عالم هيوت كورس ينبر أي كخنن إيه هاليلويا أتحادق أنت بتاعي مالته أمنت أملاغ يفلت رقص أنينة يبلون بزح جزء كم تجارة challenge قبر فتو زخون السب أب زخون هاجر زلوا بزعبا أتاز نبرة زلوا هاجر ما راح يعمل مهانو يفلتوا أقولن برايم مينستر ديو وين بريزيدنت ديو ما راح منو هانو كلاتنا نفلتينا نايز حد حدش زلوا غروش مو يشجرني حدش زخونه مبر فلت بملكو تترين مفلت كوزي ما راح ينا كندا مولكم يرى هجراي ناي كندا ما راح تفلت أورو تيليكومني ملسي هو فلتوي قالت عتو مس ما راح كندا تفالل دو تيليكومني جن أي فالتني هاي ما نتاو أمنت بزعبة أملاخ أنت يقبر يفلت مس أملاخ جن أي فالتني بغانا أزار أربع حبرت يبلون مفلات يبلون أمين دو سلازي بيسوس كريستوس زعامنا زبله نايزل عالم هيوت كم زلوا رقص أنياي بخلا أزراربا فيزا ناي سماي حيزو يزمل على سبز مدرسي آمين ناي سماي زيجا خونكاس أبز مدرسين تايتخون مالتيو تملالس هاليلويا بس عكس عرب كله سدرا بيتونا أملاخ آمين دك عدوم لقدسان هاليلويا زيجنت على كمالتيو فيزا على كمالتيو praise God ስለዚህ በታሪብ ዘእቶም መንግስተ ሰማያት የለ ማለት ነው አሜን በቃ after job ኮንካሲ በቃ ቅበሉን ዲም አይቅበሉኝም ክህቡን ዲም ወረቀት መንበሪ ወላ አይህቡኝም ዝባሃል ጥርጣሬ ብዙሕ ጊዜ እንተላ ብዙ ሕጋው መጽኻኻ ንሕና ግን በክርስቶስ ኢየሱስ በሕጋው ስለናአቱ እርግጠኛታት ኢና አሜን ነው ሃሌሉያ እቲ ደገ አባጊ ዓነ ኢሉ ባይዛአቱ መዋሰኽ ረክብን ካአቱን ክወጽንዩ እቲ በኻለ ዝሓኩር ግና نسو سراقن قوحيلانيو سلازي حامانتاو امنت بزح سرقي زلو حواتي بخالا عزال أربا قويتا يسوس بزاف دقا قليفوزي من قدي قليفوس قوال من قدي زوسد مالتيو يسوس قالو تمنقدي أي أنا دا حاجاتني عندي أنا دا دخون فطرات عندي سلازي توم قدسان دا أبصلت كذكرن تلكابه لا أوي صلوت قدسان دا تلو تلاهونكم تغيروا آمين صليله تلكا صليله مناتو صلوت صادق يس صلوت صادق بجبرا بزح تسقم ግን ጻድቅ መሆን ካዘ ምፍላጥ مناتو ሃይማኖታዊ እምነት ጻድቅ መሆን ካይ ተቀበልን مناتو ጽድቅ በሕጂ ዝወሃበካ ናይ ሞዳታ ባጀላይ ማለሁም ነው نحنا ግን ጽድቅና ባጀላ አይኮነን ጽድቅና ህያብዩ ባጀላ አሞዳታ አይደለም ሎምን ተሪፉ ሪፖርት ካርድ ይባላል አይቻልና ይሎሚ ተማሃሮ ሪፖርት ካርድ ይባላል ማለት ጠቅሳይካ አባና ተማሃሮ ኮለና ገና አመት ወሃበና ዝነበረት ናይ መርመራና ውጽኢት ናይ ቀዳማይ ሴሚስተር ናይ ከላይ ሴሚስተር አቨሬጅ ባይሉት ንሪኦ አልፈዋል ተርፈዋል ሓሊፉ ተሪፉ ዝባሃል ማህተም ዘለዎ ባጀላ ናይ ስራሕካ ውጽኢቱ ድሕነትና ኮሞ አይኮነን አለሁም ነው ብሳይ ሃሌሉያ ህያብዩ ኢየሱስ ጎይታይ آمين نحن بكريستوس يسوع زعمنا زبلنا بكريستوس يسوع نزلالم هيوت كم زلاتنا رقصنياتات إنا آمين فيزا زلنا سباتنا أبزم درزن كلنا منقص أملاك كم زعاتونا رقصنياتات نخول منياتو أما أكلنا أما أكل أملاكنا نزلو ركب نايولدنا تركبيو يوحنا شو نقول معرف حاله وزرع عسل تقلته ناتهم ناتو مسأ توم ناتجنا أي تقبلون ناتهم زتقبلوا زبلوا بسمون زعامنا جنا ولد أملاك هون تهيبهم مثل سلازي تي حمانته أمنت ولدنا تيبلون نزيو نيكاديموس كشغل نسو متجلبي متشغل نسو كاب أملاك تلاقي هم زمت خلفلت علىنا إلوك نسو قويتاجن أزي بمقبار كمان أملاك يتعطوني خيلون تتقبر علىك داغما يكتولد علىك كم يجري داغما يزولد يسوع كريستوس نهي وتي قويتا هاليلويا سبلبو آمين يصدق بعفو تآمين دما يدحن بزعبو بزح جزء سلزرعنا يبزح حلفه بزي ولا حدا قبري يسوس قويتاين عملخن يلكا بمقبالكا نايزل عالم هيوت علىك فيزا علىك إفيسون حدا 10 سلسة كم دما إفيسون 4 قدر 3 نتن ما عالت مدحان زتحاتم كملو نايم انتاي نا عملخ منفس يبلنا سلازي نمدحان توابنا نا عملخ منفس تحاتمنا هنا بغلا أزرارا فيزا علونا انتاي نصبي زلنا فلايت فلايت كوت أنا تراح نتبع زلنا فلايت دما بخلت من قد يسفسم وين إحنا جزينا ودينا نخيت وين دما نخلاتنا توصلنا بلين ما تتجبر بس مو خلاتنا هننتقل مالتي جزاب هري بارا سلازي رجس أنينت نازل عالم هيوت علونا هاي ما نتاو أمنت جنا رجس أنينت نازل عالم هيوت يبلون اللهم ده
ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በክርስቶስ ኢየሱስ ምእማንና ናይ ዘላለም ህይወት ከም ዘለና ርግፀኛታት ንኾን ሃይማኖታዊ እምነት ግና ርግፀኝነት ይብልና ካላይካ ወረስት ብምዃንና ኦኬ ውሉድ ብምዃንና መጽሓፍ ዛረብ ከሎ ውሉድ ካብ ኮንኩም ድማ ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ ድማ መዋርስቱ ይኹም ኢሉ ስለዚህ ናይ ውርሻ ርግፀኝነት አሎና ክንወርስ ኢና መንግስት አምላኽ ፕሬዝ ጋድ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ውሉድ እንታይ ይኸውን መንግስት አምላኽ ይወርስ ናይ አቡ ዘበለ ናይ ሙራስ እንታይ አለዎ ግደለዎ ምክንያቱ ውሉድ ካብ ኮና ድማ ወረስት ድማ ኢና ንአምላኽ ወረስቱ ንክርስቶስ ድማ መዋርስቱ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ስለዚህ ባር ሎሚ በጎይታ በኢየሱስ ክርስቶስ በመእማንና ካብ ኩነኔ ሓራም ምዃንና አሜን ናይ ዘላለም ህይወት ከም ዘለና ርግፀኛታት ኮይና በሓርነት ክንመላለስ ጎይታ ይደለና ኢየሱስ ጎይታ ሃይል ማራፍ 14 ልብኹም አሸበር በመን መኑ በአምላኽ መኑ ጽኔህ እንታይ ኢሉ ባይውን እመኑ አሜን ታ በአምላኽ እመኑ ትብል ቃል እታ ኩሉ ሰብ ዘአምና እምነት ታ ጀነራል ፌዚያ እታ ሃይማኖታዊ እምነት ያ ብዛዕባ አምላኽ ምፍላጥያ በአይ እመኑ ኩሉ ድማ ኢየሱስ ክርስቶስ the only way እቲ በይኑ መንገዲ ንሱ ምዃኑ ምእማን አሜን ክርስቶስ ኢየሱስ ዘአመነ ኩሉ ናይ ዘላለም ህይወት ከም ዘላቶ ምንቲ ክትአምኑ ነዚ እንታይ ገይረልኩም ዘለኹ ጽሒፈልኩም ዘለኹ ስለዚ አነ እንታይ ኣለኒ አሎን እምበር ክህልወኒ ኣይኮነን ሃይማኖት እንታይ ትብል ክህልወኒው ትብል ተስፋ ትገብር ኦኬ እታ ተድሕነ እምነትከ ናይ ዘላለም ህይወት እንታይ ትብል አሎኒ ትብል አሜን ሓቀኛ ተድሕነ እምነት እንታይ ትብል አነ በክርስቶስ ኢየሱስ ጸዲቀ ትብል እታ ሃይማኖት እንታይ ትብል ክጸድቅ ጽዕር ኣለኹ ትብል ኢየሱስ ጎይታ አሜን ስለዚህ ንሕና አቲና ዘለና ቴሪቶሪ አቲና ዘለና ናይ ምድሓን ስፍራ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ኣብ ከመይ ዝበለ ህይወት ከም ዘለና ንአምላኽ እናመስገንና ክንነብር ጎይታ ይርዳና አሜን ጎይታ ይባረክ ስለዚህ ንጽዕሮ ነገር የለን ነገርና ተወዲዩ እስኪ ተወዲዩ በሉ ኣብቲ መስቀል ተፈጽም እግዚአብሔር ይባረክ ጎይታ ሁሉ ከፊልዎ እዩ ስለዚህ ንኽድሕን ኢለ ዝገብሮ ነገር የብለይን ሃይማኖታው ግን ብሕጅ ተኽገብር ጽበዩ ዝድሕ ክድሕን ዝጽበ እምነት እዩ ኢየሱስ ጎይታ